مولا تڑے مقدس بارگاہ پرے قبول فرما، مالک محسن شاہ سنگھ جی جاسوس مالک نے میرا ماندا یہ تمام خرچ خرچات مالک اپنے بارگاہ وچ قبول فرما، ذکر پاک دا ثواب مالک پیر محسن شاہ صاحب نے دے والدین دے درجہ بلند، سید حضور بادشاہ پیر حضور بادشاہ صاحب دی زوجہ والدین سید اجاز حسین شاہ سید عبدالحکیم شاہ مالک انہاں دے درجہ بلند، جتنے علی ان ولی اللہ پڑھنا لے ٹر گئے مالک انہوں نے درجات بلند، جتنے مومن بیمار ان بادشاہ سب کے مالک صحت دے، جتنے بے اولاد ان مالک ماتمی بچل دے، جو ان کی قبولیت واسطے باواز مولانا صلوات بیٹھے ڈھیر سارے تدائے سے قربان جی میرے بعد حسین کے مدا خان بننے مدینے والے جیویں جیویں جی کو خیرات نہیں تھی، میں ہر کوئی اپنی ڈپٹی نوکری حاضری دے بڑی تیرے کام سننا سارا کام پڑھنا، یہ داد یہ ہنج تے آپ ذاکر کا کمال نہیں، ذاکر بیان دھیان ہی نہیں دے، تو اندر دل چبر حسین بنا بت مدینے والے بڑے کرے میں مالک سے تو خوشی اترے میں ذکر دس کے سلوات پڑھو بابا زبان اعوذ باللہ سمیع العلیم من الشیطان اللعین الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، صلوات صلی اللہ علیہ وسلم، الحمد للہ رب العالمین، صلاۃ و سلام علی من کان نبی و آدم و بین الماء و طین، صلوات سید تاج المعراج سیدنا و شفیعنا و ملکہ اسم محمد، صلوات والوکشیہی و وزیرہی و خلیفتہی و ابن امہی امیر مومنین امیر دیزاوت سونی، صلوات والو سیدتیں جلیلتیں مختومت المقدسہ و طہرت المطہرہ و عالمت العاملہ صدیقت الکبریٰ المدفونت سرًا والمعزومت جہرًا سیدت النساء عالمین سین نجات، اکھ بند کر کے صلوات گھر بہ کے امن دے دور دے وچ کیتا لکھا بھیڑ بھیڑائے بی بی آجے ہیں جتنا خرچہ دینوں تے میں کو لکھ لے جانا، مہمان ایک بار کا غریب بابا گھر بہ کے امان دے دور دے وچ
کتال کبھین بھرائے اے جتنا خرچہ دینوں تے میں کھڑے کھڑے چانا ہے بڑا بڑا دلیو ہی مرد نوگر آ نوگر آ جتنا خرچہ دینوں تے میں کھڑے کھڑے چانا خرچہ دین تے میں کل کھڑے چانا سیر آدھا زندگی ہوئی میں ادھر آنا بھیرا بھیرا آئی تا بھیر بھیر آئی مالک سیر اینو گرام اینو جوانی ہوئے نوکرا نوکرا بھلا ہوئے ہاں جو تھے آپ نوکرا میری سین بھائی مجید حسین کرونا دیتین بیرات گالج بھائی با گیا یہ کدا نہ روئے کیوں بتا رونا ہے جوانی مانا سیادہ سیدہ دے بھین دین بیمارے میرا دل دین کسیا پیا میں نگر کرن واسطے دو چیزاں دی ضرورت ہے بی بی آدی شبیر دسا کیڑی چیزاں سیدہ دے بھین پہلا میرا سارا دو جیتے دی چاہتا ہے بھیرا شبیر چادر جانے تا میں آلیا جانا بی بی آجے شبیر میرے سامنے رو نہیں جیرا کچھ خرچہ دیت میں گلک ریا دپیاں گھر بہ کے امند دور دے کتا لکھا بھین بھرائے جتنا خرچہ دین اتے میں گلک ریا چانا نوکرا چاچا نوکرا اتنا خرچہ دینوں تے میں کھلے کھڑے چانا بڑا بھلا بڑا بھلا مدینے دی نگری ہل گئی نوگر جدہ لکھن لگا ہاتھ کب گئنے سے شاہ بھیر دی پاک
بچا نوکر جدا لکھن لگا ہاتھ کب گنیش شاہ بھیر دیپا بی بی آدی رونی جینے پچ دے دین بچا بی بی آدی میں کو سنان میں او تیری بینا تیری مادا جنالا راتی چلے آسو قبول ہونے لگا ہمیں اگام دے سوا شلکائیں گم بچا مالک میرے سرداراں دا اہتمام قبول فرمائے ذکر پاک دا ثواب انہاں دے بزرگاں دے روح نور صاحب اب یوم محرم ہے ایسی شکل بناؤ مرتضیٰ ایسا معراج بناؤ دوسرے مسلک والے کو پتہ لگے جو انہیں دا نقصان وڈا تھے زندگی دا نہیں پتا اندھے سال بندہ ہو سی یہ بلا تب حسین کو رو سی میں اپنی عبادت نو مکمل کرنے واسطے اپنی حقیقی نماز کو مکمل کرنے واسطے ایک شعر کسی دے دا اتباد جی میں میرے حکم ہے میں حکم دی تعبیر کرے سا باواز بلند صلوات تھکی ہوئی صلوات نہیں پڑھنی باواز بلند صلوات دل پا کے رجس پلید ہیوی جا پاک تے شے نہ پاک نہ رکھ تھوڑا تھوڑا میں نے بولے سو میں تھوڑا نیاز مند ہاں میرا تگھار ہے میرا وطن ہے میں پہلے آکھے مندہ وطن علیہ کو سن گندے دل پاک رج پلیت ہیوی جا پاک تے شائع نہ پاک نہ رکھ یہ بلا دعا کرنے اسلام ہے دین صداقت دا اتھکوڑ دے کان اڈراک نہ رکھ جے نماز نویکلی رب دی ہے جیرے بطول دے پتران دی نالائن دا صدقہ کھانے لے مرتضیٰ میرا میں نے ضرور بولے سے جے نماز نویکلی رب دی ہے وقت سجدہ کر کہیں ٹھیک ریتیں ہوئے جیندہ نام نماز چنے گھنڈاؤں دے پتر دے سار دکھاک نہ رکھا پڑھ جی گیا تو جی میں مجھے بندے تھوڑے بولیں تو تھوڑے رہ گئے تے کو چپ تے نازے تے میں کو سین دی اطاع تے نازے اے ممبراؤں تے وقت آوازاں کیا ہیں میرے نال سید بیٹھے اے میں نے دعا بیٹھ دیں مالک سید دے میں نے زندگیوں میں اے ممبراؤں تے وقت آوازاں کیا ہیں دکھاوے دیا نظر و نیازاں کیا ہیں توجہ اے ممبراں اُتے وقت آوازاں کیا ہیں دکھاوے دیا نظر و نیازاں کیا ہیں سکیفے دے پار غردہ لوگاں تو پوچھو علی نال غیرے نمازاں کیا ہیں سلام اے بھی میرے وطن کو سلام دو چار بندے حالی تک قبلہ نہیں بولے میں دوئی سرنال سفر کر رہا رہا دے روڑے تا روز دے دی کہ نہیں ولادہ پہاڑ دیتھائی تیکو روزی دا روز چکر نہ پوکو پر رہی نہ آہار دیتھائی ولائے لیے شرط واجب نبی نہ پڑھ دے نبی نہ بن دے تو امتی تھی کہ علی تو پھر گئیں بحیث تو مگ دائیں بتھار رچھے تھوڑی جی لگی ہوگی تھوڑے بچڑے دیں نبی آخری حج پڑھا کے
جدہ غدیر دے میدان تے پہنچے سوالا کہا جی نال گدیا لے ہو 0 میٹر حاجی تو تسا جان دے وے سراں تے ہے کوش ہے کہنا انہوں 8 مہینہ دی دھوپے کی بلا اللہ دی آواز آن دی جبریل جی رب جلیل وانج میرے میٹھے مدنی کو آکھ اللہ پی آدھے آج اتھائیں رک وائے رکتے آج بھرا علی دی ولایت دا اعلان کر اگر تا اعلان نہ کیتا تا میری رسالت دا کوئی کام نہیں کیتا مالک نوے نوے حاجی ہیں اے میں اعلان کرے نہ تا لڑ دیں اللہ دی آواز آن دی میرا محبوب اعلان تو کر اے جانے تا وقت میں جانا اے ہاتھ کو مجلس دی زینت بنائے گا اے غدیر دی گواہی دے ہاتھ گال سونے جیرے اگاں ٹر گئے نگاں انہاں کو پچھا سدا جیرے پچھو ہو دن انہاں کو نار اللہ تے سونے سونے اے پلان لوا انہیں پلانا دا سونا دیا منبر بنوا انہیں دا منبر بنوا بھرا کوئی منبر تے چڑھا تے انہیں کو دکھا مالک مدینے میں اعلان کرا اللہ دی آواز آن دی نہیں اتھائی کر اتھائی یہ اتھا لڑوے سن اے پاگ دے راتے لڑوے سن جرے اگا ٹور گئے وہ پچھا والا ہے جرے پچھا ودیان وہ نار والا ہے نبی نے بھرا دا ہاتھ پکڑے نبی فرمائے من کن تو مولا فہذا علی مولا جیندہ جیندہ میں مولا ہوندہ ہوندہ علی مولا نبی فرمائے گل سنو گورے کالے سورے سالے اے سے رلا ہوئی اے دری نبی جرا اعلان کی تھے او میں جناب کو قصیدہ سنوانا چاہوں توجہ ہے اچھا جنی توجہ ہے باواد بلند صلوات پڑھے مکان خمائیتے ایک مومن دا علی سلطان نبی فرمائے جیندہ میں مولا اندہ ہی علی مولا گورے کالے سورے سالے آج تو بعد میری پاک دا وارث میرا بھرا علی ہے آج تو بعد میرے منبر دا وارث میرا بھرا علی ہے کہ بلا ہیک بے کو دیکھن لگے نبی فرمایا گل سنو میں محمد تھوڑے دلان دے راز جاندا میں محمد تھوڑے دلان دے راز جاندا نبی سوالا کا حجاں تو ڈٹھے وقت بھرا تو دیکھیا دا کھڑے سلامت ہوئے
جیڑا انکار کرے سی وہ شیطان ہے امداد یہ ہک بے کو آدن آج سے پہلے محمد ساڑھے سیر تے سوار رہی ہن بھیرا علی کو چکیتے سی نبی فرمائے تو کو پتہ ہے جیڑا میں معراج تے گیا ہوں آج ہی ایسا سنا تے تو سگا یا وے ایسا سنا ہی اے میں پورا سیر ہلا کے دن سی جی اگا یا وے جدہ انہیں آکھے گایا وے اللہ دا نبی حسنین دا پاک نانا قبلہ انہیں دا پاس سے دیکھ گیا دے تو گمائے دے ساما اتھا تھیا کیا اتھا تھیا کیا اجا جھکے کروں سوالا کہا جی نہ پاسے حسنین دے نانے دیری گل کی تھی میں میرا آج تک ہی آمین اٹھا جیرا اے میرے نال اے گلہ ہوئی ہیں یا کلام ہوئے وہ تو پتا ہے اے ادھے نہیں اللہ دا نبی انہ دے پاسے دے کے ادا کرے جدا میں عرش دے پہنچا حجاب اکبر دے کو سنا دے میں ہاتھ ہے یلی اندروں بولے کیا بات ہے دوڑی کیا بات ہے ٹھیک ہے زندگی ہوئی تو جی ہیں وہ جیرے نعرہ نہیں دے مارے کسے مل پئی ہے نبی سوالہ کھا دے نو کر نو سوالہ کھا جو دے کیا دے جدہ میں میرا آج تک گیا ہمیں جیسے گئے تاوے قبلہ جی رگار تے آڑویں نے انہیں امداد تو وقت بیرون ایک پکی تھی جیسے تُسا گئے آوے اچھا تُسا گئے دس ہو تُسا اُتھا جو گئے آوے کوئی توڑی ملاقات ہی تھئیے توڑی کوئی ملاقات تھئیے اللہ دا نبی سوالہ کھا جنے پاسے دے کے آدھا کھڑے جد سلام ہے بھئی تم سلام ہے جیتے دل لاکھی دیو اے ہاتھ سلامت ہو پڑھئے یا بس کریے اچھا جیرے انہیں توجہ ہے وہ ہاتھ کھڑا کرے اللہ نو میرے مرشد غازی دا چلو انہیں دا موٹے دا سے ہی پڑھ دے ہیں اللہ نو میرے مرشد غازی دا شد غازی دا جدا دورو نظر اے آن ہے
کیا بات ہے، کیا بات ہے، تھوڑے بچے لگے بھائی جڑے شیعہ ہے نا شیعہ یہ علم بنے گا بہت جی بابا بہت بڑا علم میرے مرشد غازی دا ہاتھ سلامت ہو گئے یار بڑی زندگی ہو گئے. اچھا جڑے بندے چپ کی بیٹھے نا چپ بابا امداد دینا کو میں صحیح بنیا جو آج ہے ترائے محرم مرتضی ڈھیر چپ ہوئے نا بندہ ڈاکٹر جواب دے رہے تو سا جنت بیٹھے ہو تو چپ کرنی نہیں چاہیے دی. یہ تو تھوڑا جی ہاں ہوں بولنا نارا سلوات اے پڑھی رکھنے بشی علم بنے دل ہر شہوں علم تو مگ دیں رزق مال اولاد وط اے انہ دے جوان بچے علم چاہ کے جلوساں دے گے ٹور دیں اے بات کوئی نمہ رنگ انہ دا میں ادھا گال سون ساڑے ہوتے ہیں اعتراض نہ کر تھوڑا جی آپ کو دیکھ یہ پہلے علم چاہیا کہ ہے علم والے میں علم میرے مرشد غازی دا دعا کرنی ہے دعا دعا تو سجیو بہت بھی شیعہ علم کو چم دیں کپڑے کو چم دیں کپڑے اے کملی ماں دا بچہ اے کپڑا نہیں اسا نسبت کو چم دیں پہلے ایسا نہیں پہلے کہیں چمائیں علم آلے دا علم ہون جرا حسین دا مکروز بیٹھے میں نہ ضرور بولے سے علم میرے مرشد غازی دا میں تو اتنے نہیں ہوا تو سب کوئی من یا نہ من اللہ ہے انہ دے اللہ ہے انہ دا کوئی من یا نہ من اللہ ہے انہ دا کوئی من یا نہ من اللہ ہے
پڑھ گئے سا علی دی ولا کو لکھن دی وچ اسے پڑھن دی وچ اسے سنن دی وچ اسے علی دی ولا دا ہے جڑا بھی من کے روپن دے تلانت کرن دی وچ اسے کوئی کوئی پڑھن دی وچ اسے علی دی ولا دا ہے جڑا بھی من کے روپن دے تلانت کرن دی وچ اسے کوئی بنے بنے لے نہ بات یار کیا بات ہے بنے لے نہ بڑی زندگی ہو کوئی بنے نہ بنے لے نہ علی نال جیندا رجو چنگا کہنی علی نال جیندا رجو چنگا کہنی علی نال جیندا رجو چنگا کہنی علی نال علی نال او بسم اللہ بابا دے بلند صلوات کرو او بسم اللہ چھوٹے ماں پڑھا پچھلے علی نال جیندا رجو چنگا پکینی مینوں پتہ لگ وے سی کہڑا بندہ جڑا 14 دا صدقہ کھانے تے بولے نا نہیں حسین صحیح بچڑے جی منے رام دو منے علی نال جیندا رجو چنگا کہنی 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 علی نال علی نال جیندا رجو چنگا کہنی او بندے دا اسرو لہو چنگا کہنی نام علی سن کے منہ چا وتاوے یا بندہ غلطے یا پیو چنگا کہنی کوئی بنے یا نہ بنے یادے تھوڑی حیاتی تھوڑی حیاتی موشن رہی تھوڑے بندے نعرہ مارے نعرہ دی ضرورت ہے نعرہ ولایات حلالی ہون دا ثبوت دیو نعرہ ولایات کوئی منے یا نہ منے اللہ ہے انہا دا اللہ ہے کوئی منے یا نہ منے اللہ ہے سید سردارو میرے حق کے دعا کر لیے ہونے میں بندے چیک کر گندا ہاتھ ہاتھ پا بھی آمیر نال نہیں بولنا جاگے جا اپنے کتے ہی بھونکڑ پہ گئے کوئی منے کیا بات دیر پڑی زندگی ہوئے وستے عباد رہو حسین دی امت کو وستہ رکھے مالک میرے سرداروں کو نہیں تو زیادہ دے مالک بزرگاں دے درجات بلند فرمائے گل ہے بندہ جتنا فضائل پڑھے جتنا نعرے مارے حسین سنگھ جی شام ہی آئی ہے نا وہ نہ سارے فضائل سن آئی نہ مومنین دے نعرے وہ آدھی ہے پرسا چل رہا
تھوڑی سہنی مہمان ہیں، کوئی شام چو، کوئی لاہور چو، کوئی بکیا چو، ہائے اتنا ہے کری نال مومن تیری ہے دا گواہ بنے نوگر نوگر ہم تن تے بے کے وطن گرو وانا لا جدا مستی ائی نوکر دنا یا باس ائی ہائے ہائے ہاتھ پیارا نہ کریں داد ہاتھ نہ باں ہاتھ نہ باں خیر بچن تو سمجھ پاس اے چھوٹے اندے سال وڈے تھی ویسے اے حسین کو پرسا دے سا مسافر شام کو مکان دے سا میں تو سمجھیا میں سمجھ یہا وہ جا وسدے پہ ہے ساڈے اجڑن دی روت دور آ غربت گئی میڈا چن وی رن کر خوش تھی کے بلا یا حسین سارے سر دا پرسا نے نوکرا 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 جوانی مانا قرآن بیٹھا پڑھ دے میرا امام جا شاہ جی نانے دی قبر تے ولی دا سپاہی آئے بھائی وین وقت پڑھ دا وقت پڑھ دا میں سمجھا کے پڑھ دا اللہ جانے کہنے نال بیمار رت بیٹھا رون دے محسن سے میرا امام قرآن بند کیتا ہے مجھے جی میں ٹر دا یا دروازے تے آؤ کھڑے چہرے دی عاشق حسین کو روندا جتھے ابھی کدا نہ روئے کیوں ادا روند سیادہ دے بھین دربار سجانے جڑا دربار دا نام ہے پھرا دا دامن پکڑ کے ادی وہ دربار ہے جتھوں میری ماں چھڑکا جھل کے والائی ہائے ہائے بھلا ہوئی یار بھلا ہوئی امیر نوکرا آئے نو کریں دا نو کرا نو کرا بی بی آدیا حسین وہ دربارے جتھو میری ماں جھڑکا جھل کے والی جوانی مانے سیدہ دے بھین دربار ہوئے نا موسم سے ہی دربار دا نام ہے بی بی آدیا شبیر کلا نوان مسلمان دے تڈا دے اعتبار مک گئے جڈا دی میری ماں خالی والی ہائے ہائے جڑے ہلکے دمات میں بیٹھے ہو سجی زن بیٹھے سیدا دے بھین وے نہ ہونے والا نہ بی بی ا دی شبیر اپنی منائی تب ہین دی سن بی بی ا دی شبیر جے تے تو دربار چوں نول سے میں دروازے تے کھڑی رہا سا ہائے خیر ہے بھائی بانڈے بھرا بابا جی ٹردے بھین دامن پکڑی کھڑیے پکڑی بھرا دا دامن کھڑیے دے دی کہندے دروازے تو کھڑیے میں نوکر جڑے غازی دے نوکر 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 پکڑی بھرا دا دامن کھڑیے دے دی کہندے دروازے تو کھڑیے یہ منظر فضل دماغ تا شاہ جی ٹھے جلدی دے نال بھج پئی اپنے حجرے چاہیے جناب عباس فضل نو پیار پہ کرے
گیا زمین تباہ گئی ہے. لکیر مارنے شروع کی تین فضل دی آواز آئی بابا تسا میرے پیار مصروف ہو میری ماں مٹی ترو نہیں بیٹھی ہے اور ڈیرے والے وہ جلدی دے نال اٹھیا دے ماں فضل دی میرے جی نے کیوں رونی ہے ہیکل مار کے آدھی دعا مانگ میں مر ونجا غالی آدھے مر دیا دعائی کیوں منگنی ہے آج غالی میں نے کہیا بھیرا ویندے بھیر ونجر دے آئے سینہ پیارا نہ کری نو گرا غالی بھیرا نو گرا غالی بھیرا ویندے بھیر ونجر نہیں دین دی اتنا جلدی ابال چورائے کنو اکبر کنو قاسم اون محمد محسن سائیں بانی مجلس تھوڑی سال دی محنت ہے جی میں جو میری سین بھرا کو آندا ڈٹھا ہے حسین دا دامن چھوڑ کے آدھی ٹور وانج ہن میرا زامن آ گئے ہائے امیر بندہ یار جن ہاتھ سینے تے نہیں آیا سارے ماتم کرو نا بی بی آج ٹور وانج ہن میرا زامن آ گئے وفا دیکھنی بابا باؤزی سر جھکائی کھڑے مخدومہ حکم بی بی آدی عباس میں جو دیکھ میں خالی ولی ماں دی دیا بی بی آدی عباس تین تو منگ دی پھئیاں میرے بھیرا حسین کو پیرا تو گھن کے سر تک دیکھ بی بی آدی میرے بھیرا دربار پیوین بی بی آدی عباس بے آئے بڑی دی پھئیاں بے آئے بگھن سا آئے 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 بھلو یار جوانی مانو میں نو کر آئے بڑین دی پھئیاں بے آئے بگھنساں حسین ٹرائے نال عباس ٹرائے جا سکے اکبر نال جناب عبداللہ نال قاسم نال جنہاں دربار دے دروازے تین حسین آدھے غازی روکوان آدھے مولا میں وعدہ کرایا میں تیرے نال جلساں غالی آدھے مولا میں نہیں آدھا جو اکبر کو گھنوان میں نہیں آدھا جو قاسم کو گھنوان میں زمانت دے آیا سیاد آدھے غالی علی دا پترے دروازہ خیبر دے دروازے تو وزنی نہیں کوئی اوچ جھک بڑھ گئی تا میں نعرہ تکبیر بلند کرے سا بابا محسن شاہی میرا امام دربار چاہے کتا تخت بیٹھائی ہے ایک امینہ دے کے آدھے حسین پیاد کر او دیرے آلے او جنہاں پیاد نام ہے میرا امام کمینے دی آکھے چاکھ پہے سیادہ دے او ظالمہ حسین دی آتے بھئی پیاد نہیں کر رہا ایک کمینہ دے پیاد نہیں کرے نا وطن چھوڑ جنہاں وطن دے نام ہے سیادہ دے پیاد نہ کرے نا میں وطن چھوڑے نا آئے میں وطن چھوڑے نا تھوڑی جی ہور پتا ودھاک جانے تا 1600 میل دی تھکی سائن درباری چوا پس ولائے حسین سے کہیں ہاشمی دی جورت نہیں جو حسین تو پوچھے جو دربار علی کے آدم جناب عبداللہ گمال لیا دے سردار اید ساتھ دربار علی کے آدم سیدہ دے دربار آلے آدھن بیعت کر جے بیعت نے کرے نہ وطن چھوڑ جنہ وطن دے نام ہے جناب عبداللہ دی آواز آنے سردار ایڈسا وطن جو چھوڑے نے نال کون کون ویچ سیدہ دے بھیرا میرے نال پتر میرے نال دیا میرے نال حرم میرے نال سیدہ دے عبداللہ کرتے اجازت دی جیتا ہوں دیمائی نال ویچی آئے بلوے بلوے درپین دروازے تے کھڑیے ہی میری سین بھیران کروندہ دی ٹیس گالچ بھئی پاک یا دی شبیر دسا دربار علی کے آدھن سیدہ دے بھین دربار علی آدھن بیعت کر جے بیعت نے کرے نہ وطن چھوڑ جڑا وطن دا نام ہے بھیران دے گالچ بھئی پاک یا دی کھڑیے میں تا سمجھیا ہاں اجا وسدے بھئے میرا چاہ
تن ویرن کر خوش تھی کہ من ہائے بھلا ہوئی یار بھلا ہوئی شرما نے مگر آ غربت کے میرا چن ویرن کر خوش تھی کہ ہائے ہائے اللہ اللہ